حسبي ربي جل الله ما في قلبي وجد الله نور محمد صلى الله لا إله إلا الله تيري صدقے میں آقا سارے جہاں کو دین ملا بے دینوں نے کلمہ پڑھا لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله سمت نبی بو جہل گیا آقا سے اس نے یہ کہا گر ہوں نبی بتلاؤ ذرا میری مٹھی میں ہے کیا سمت نبی بو جہل گیا آقا سے اس نے یہ کہا گر ہوں نبی بتلاؤ ذرا میری مٹھی میں ہے کیا آقا کا فرمان ہوا اور فضل رحمان ہوا مٹھی سے کنکر بولا لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد لا الہ الا اللہ